تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 234. در این برنامه فرهنگ شریف، محمد موسوی، منصور ندیمان و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ افشاری می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 234.